السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اب راجدھانی دے وچ خبراں اوہے پراݨے ہن، کشمیر دے انتخابات ہن۔ کل بلاول نے گفتگو کیتی ہے مظفر آباد دے وچ، تے دھرنے دے حوالے نال وی خبر ہے۔ راولا کوٹ وچ جیڑھا دھرنا چلدا پئے، انہاں نے اڄ لانگ مارچ دا اعلان کیتا۔ خبر اے ہے کہ لانگ مارچ انہاں نے موخر کر ݙتے 22 جولائی تک۔ بھئی جیڑھی جوائنٹ ایکشن کمیٹی دے جیڑھے لوگ ہن، انہاں نے آکھیا کہ جی فیلڈ مارشل سید عاصم منیر دے حوالے نال کوئی ہک بندہ ہا، انہاں نے کوئی ڳالھ کیتی ہے وچ پین، انہاں نے آکھیا کہ بھئی تساں فی الحال موخر کر ݙیو تے معاملات ولا ݙیہدے ہیں۔ ایہا اپیل جیڑھی ہے کل بلاول بھٹو زرداری نے وی کیتی ہے۔ بلاول نے نہ صرف کل اپݨی گفتگو دے وچ اے ڳالھ کیتی، بلکہ انہاں نے جوائنٹ عوامی ایکشن کمیٹی کوں اوں خط دا جواب وی ݙتا ہا، جیڑھا خط جوائنٹ عوامی ایکشن کمیٹی بلاول بھٹو کوں لکھیا ہا۔ تے اوں خط دے وچ بلاول نے انہاں کوں درخواست کیتی ہے کہ جناب تساں فی الحال جیڑھا ہے مہربانی کرو، اپݨا جیڑھا اے موخر چا کرو، اپݨا فی الحال جیڑھا مارچ ہے یا دھرنا ہے انتخابات دے وچ، اساں کوشش کریندے پئے ہیں تے ساݙی اے وعدہ ہوسی کہ اساں انتخابی پروسیس توں بعد جیڑھے ویلے حکومت وچ آسوں تے کشمیری عوام دے جیڑھے وی حقوق ہن، اساں کشمیری عوام دے تمام حقوق کوں یقینی بݨیسوں کہ انہیں کوں ملن۔ جیڑھا وی انہیں دا بنیادی نکتہ ہے مہاجرین دی نشستیں دے حوالے نال، ایں معاملے تے وی بلاول نے آکھیا کہ کشمیری جیڑھے حق دے ہن تے ایندا حل وی اساں تلاش کر گھنسوں۔ ہݨ سئیں اچھی خبر ہے، ظاہر ہے 27 جولائی کوں انتخابات ہن، اتھاں مہم چلدی پئی ہے۔ بلاول بھٹو اپݨا ݙے چکن پروگرام وی، جلسیں دا وی، چار پنج جلسے کرݨے انہاں نے ڈڈیال اچ، میرپور اچ، مظفر آباد اچ، نیلم اچ۔ انہاں جلسیاں دے وچ وی گفتگو تھیسی ظاہر ہے۔ تے ایں حوالے نال ڳالھ ٹرسی اڳوں تے۔ نون لیگ وی کوشش کریندی پئی ہے، اپݨی انتخابی مہم چلائی پئی ہے۔ فی الحال نون لیگ دی انتخابی مہم پہلے پنڈی دے وچ نظر آندی، پنڈی وچ انہاں نے گفتگو کیتی تے ول جناب جھنگ وچ وی کل خبر آئی کہ جھنگ دے وچ وی جیڑھی مہاجرین دی نشست ہے، اتھاں وی انہاں نے کوئی جلسے ولسے کیتن۔ نون لیگ حالی تک آزاد کشمیر دے وچ کوئی وݙا شو نہیں کر سکی۔ آلدو نواز شریف صاحب دا we plan ہے، اتھاں ویسن، خطاب کریسن۔ انہاں دا اے وی ڳئے کہ شاید مریم نواز وی دورہ کرن۔ بہرحال، اے صورتحال احوال ہے۔ ایں توں علاوہ جناب مولانا فضل الرحمان دے بیان دے اتے جیڑھا رابا مچا کھڑا سوشل میڈیا تے، او جاری و ساری ہے۔ کل وی سارا ݙینہہ سوشل میڈیا تے ایہا مہم چلدی رہ ڳئی ہے۔ اڄ وی چوتھا پنجواں ݙیہاڑ ہے، سوشل میڈیا تے ٹرینڈز جیڑھے ہن مولانا دے حق اچ ہن یا مولانا دے خلاف ہن۔ ہݨ مولانا جیڑھا ہے، کیا حکمت عملی اختیار کرن، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ مولانا دے جیڑھے لوگ ہن، پارٹی ورکرز ہن یا پارٹی دے اڳواݨ ہن، او آہدے پئن کہ مولانا کہیں صورت وچ معافی نہ منگسن تے مولانا نے جیڑھی گفتگو کیتی ہے، پارٹی مولانا دی تمام گفتگو کوں بیک کریندی ہے۔ مولانا کوئی غلط ڳالھ نہیں کیتی، مولانا نے حق سچ دی ڳالھ کیتی ہے تے پارٹی جیڑھا ہے اپݨے موقف تے قائم و دائم ہے تے قائم و دائم راہسی۔ سوشل میڈیا تے اے ڳالھیں چلدیاں پئن کہ جناب کجھ لوگ، کجھ صحافی اے آہدے پئن کہ مولانا جیڑھا ہے پنگا کیتے اسٹیبلشمنٹ نال، جو پی ٹی I نال جو کجھ تھئے یا تحریک لبیک نال جو کجھ تھئے، اوکوں ݙیکھ گھنے کیا صورتحال بݨدی ہے، ایں مدعے تے کیا نکلدے، کیا نہیں نکلدا، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ ایں توں علاوہ جناب باقی ملک دے وچ اے افواہیں ہن کہ وفاقی حکومت دے وچ شاید کوئی تبدیلیاں آندیاں پئن، کوئی وفاقی وزیر تبدیل تھیندے پئن، کوئی نویں وزیر آندے پئن کہ وزیر خارجہ جیڑھا ہے او محسن نقوی کوں بݨایا ویندا پئے تے وزیر داخلہ رانا ثناء اللہ کوں بݨایا ویندا پئے تے عطا تارڑ کوں ہٹایا ویندا پئے تے فلاں آندا پئے، ڈھمکاں آندا پئے، فلاں آندی پئی ہے، ڈھمکاں آندی پئی ہے۔ ایں طرح دیاں ڳالھیں جیڑھیاں ہن او مسلسل اخباریں وچ وی ہن تے نال سوشل میڈیا تے وی ہن۔ ول اے کلوکی رتوکی خبر آندی پئی ہے کہ فی الحال ایں طرح دا کوئی منصوبہ کائنی، حکومت کوئی تبدیلی شبدیلی نہیں کریندی پئی۔ اے ساریاں ڳالھیں جیڑھیاں ہن اے